اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم. خوب هستید همه شما عزیزان؟ خوب هستیم مردم. خوب هستیم. شما خوبی؟ منم خوب هستم، ممنون. خانواده شما خوب هستند؟ آنها خوبان. خانواده شما چه خبر؟ آنها هم خوب هستند. کنیز فاطمه عصر شما بخیر. عصر شما هم بخیر. شما داری چه کار میکنید؟ دارم استراحت میکنم. درس نمیخوانی؟ بله میخوانم. خوب. سکینه سلام، شما خوب هستی؟ آقا سلام علیکم، من خوب هستم. سلام. شما صبح کجا بودی؟ آقا دیروز نه دیروز، کلاس نشد. صبح صبح امروز صبح کجا بودی؟ آقا صبح من در مجلس بودم. نه بیا کلاس ببین، خیلی مهم است. سار خیلی مهم است، نباید یک روزی هم غایب باشی. ایک دن بھی غائب نہ ہو، خیلی مهم است. خیلی سلام، شما خوب هستی؟ وعلیکم السلام. بله من خوبم، شما خوبی؟ منم خوب هستم. شما داری چه کار میکنی؟ من دارم من درس مینویسم. خیلی خوب. درس متوجه شدی شما؟ بله. بفرمایید امروز چندم ماه است؟ امروز ماه چندم ماه است؟ یعنی که فارسی میں بله دیگه، امروز چندم ماه است یعنی آج کون سی تاریخ ہے؟ بله امروز چندم ماه است. امروز 24 چندمی ماه است یعنی بفرمایید امروز 24 چندم ماه است؟ بگو 24 مئی 2022 دو میلادی، یا بگید 24 مئی بفرمایید 2022 24 مئی یا 24/5/2022. خوب. تحسین فاطمه سلام، شما خوب هستی؟ وعلیکم السلام. بله من خوبم، شما خوبی؟ شما بخواید پرده چندم ماه است؟ پردہ 24/5 نه دیگه 24 نه، 24 امروزه. 25 بله پرده 25/5/2000 22 میلادی. بله 25/5/2022 میلادی. یا 25 مئی میں بولتے ہیں نا مئی کو فارسی میں؟ بلی 25 مئی 2022 یا دو 25 مئی 2022. خوب. حضرت شما بفرمایید دیروز چندم ماه بود؟ دیروز چندم ماه بود؟ دیروز 23 مئی 2022 بود. بله خیلی خوب. نگاه کنید. زهرا بفرمایید بله امروز چندم ماه هجری است؟ چندم ماه نه قمری، چندم ماه قمری امروز چندم ماه قمری است. ماه قمری است یعنی بفرمایید اس کی کیا تاریخ ہے؟ کائے کی چاند کی؟ امروز 1443 ہے نا، 44 ہے. امروز چندم ماه قمری است. بگید امروز
आगा दहे इमरूज बिस्तु से बिस्तु से दहे, क्योंकि शव्वाल का महीना 10वां है ना, दहे जिकात का 11वां दिन इसका हजारों बार हुआ पहले। बिस्तु से दहे हजारों चार सदो बिस्तु से चेलो से हिजरी, हजारों चार सदो है चेलो चार से सदो ना है, चार सदो ना, हजारों चार सदो, हाँ हजारों हजारों चार चार सदो सदो चेलो से हिजरी। हजारों चार सदो चेलो से हिजरी। Vale. Ya visto segum शव्वाले, visto segum शव्वाले 1446 से हिजरी است. بله Vale. بله Vale. vale. متوجه شدید همه شما یا نه؟ بله آقا. ببین امروز چندم ماه میلادی است؟ امروز چندم ماه میلادی است؟ امروز 25/5/2022 میلادی است یا 25 می 2022. امروز چندم ماه قمری است؟ امروز 23 شوال 1443 هجری است. امروز چندم ماه شمسی است؟ شمسی یعنی देखिए कमर हाँ कहते हैं ये चांद सूरज के को, महीने चांद सूरज की तारीख कौन सी है? जून जुलाई अगस्त ये ना सब ना ना, ये जून जुलाई अगस्त तो मिलादी है। आज शमसी, 22 शवाल। ईरानियों की आज 3 खुर्दाद। हाँ 3 खुर्दा। वो ईरानियों का जो साल है वो सूरज से है, सूरज से। मसलन खुर्दा फरवरदीन उर्दू में खुर्दा तीसरा महीना है उनका, मिसाल के तौर पर क्या इमरूज चंदू में माह शमसिया मसलन चंदू मास निकाकुनी कसीमी दुने इमरूज तहसीन फातिमे शुमा मिदुनी 3 खुर्दाद बल्ले आगा। से खुर्दा बल्ले इमरूज से ये 1400 ये से 1400 असद इमरूज से बेगु सेवम खुर्दादे 1400 ये के शमसी या से खुर्दादे 1400 ये के शमसी या आगा लिखवा दीजिए इसे। से ये 1400 क्या लिखवाना है? आगा यही सही या इसके महीने का नाम आपको नहीं फरवरदीन मालूम? उर्दू वही जी खुर्दाद फरवरदीन आगा। हाँ और क्या, ईरानियों का जो साल है महीने हैं वो भले शमसी आगा। हैं, वो सूरज से तय हुए हैं, सूरज से। और जो चांद के हैं वो कमरी, और जो मिलादी हैं मिलाद यानी विलादत यानी जनाब ईसा की विलादत से जो साल चला है वो मिलादी कहलाता है, जो अंग्रेजी साल। मुतवज्जो शुदीद हमें शुमा या ना? بله آقا. بله آقا متوجه شدیم. अजरबतून بله तहसीन फातिमे सकीने कनीज फातिमे अजरा खातून खहर ज़हीन جی फातिमे खा मुतवज्जो शुदीद चतुर بله मिलादी कमरी शमसी, मिलादी شمسی कमरी शमसी। شمسی भले तो ज़हीन फातिमे खार सलाम शुमा खूब हस्ती ज़हीन फातिमे खार हस्ती शुमा وعلیکم السلام. خوبه شما؟ منم خوب هستم. شما بفرمایید در کدام ورزشکاران بیشتر قد بلند هستند؟ بله بله. در در کدام ورزشکاران در کدام ورزشکاران قد بلند هستند؟ صدای من نمی‌رسه؟ बल्ले والیبال و بسکتبال. در ورزشکاران والیبال و بسکتبال. هستی صدای من میرسه به همه شما؟ بله بله आगा الو بفرمایید در کدام ورزش بیشتر ورزشکاران قد بلند هستند؟ یعنی چی معنی کنید؟ کی معنی میکنه؟ کون سے کھلاڑی بلند قد کے ہوتے ہیں؟ نه در کدام ورزش یعنی کون سے اسپورٹس میں؟ بله در کدام ورزش کون سے گیم میں کون سے کھیل میں بیشتر ورزشکاران زیادہ تر کھلاڑی قد بلند هستند؟ زیادہ تر کھلاڑی والیبال لمبے و قد کے ہوتے ہیں؟ والیبال و باسکٹ بله بال. بگید در
ورزش فوتبال و در ورزش فوتبال فوتبال باسکت فوتبال بال میں والی بال و باسکت بال والی بال و باسکٹ بال باسکٹ بال میں در ورزش والی بال در ورزش والی بال باسکٹ بال والی بال اور باسکٹ بال ورزشکاران قد بلند هستند. بله قد بلند در هستند. ورزش والیبال و بسکتبال بیشتر ورزشکاران کاران قد بلند هستند. قد بلند نہیں قد بلند هستند قد بلند بلند هستند. هستند لمبے قد کے ہوتے ہیں خیلی خوب وقتی در بازی وقتی در ورزش مسابقه میدهند مثلا مسابقه میدهند چی میشود؟ بله بله آپ لوگ بول کیوں نہیں رہے کوئی تو بولا کرے نہیں سمجھ میں آیا تو بھی بولے کہ نہیں سمجھے آپ کیا کہنا چاہ رہے ہیں بگید وقتی مسابقه میدهند وقتی مسابقه میدهند چه میشود پیروز میشوند یا شکست میخورند شکست میخوردند و پیروز میشدند. پیروز میں انسان یا بازی یا مثلا ورزشکار یا شکست بازی کو میخورد یا پیروز میشود یا شکست میخورند آن ورزشکاری که همیشه پیروز میشود به او چه میگویند بله آقا ورزشکاری که همیشه پیروز میشود به او چه میگویند وہ کھلاڑی جو ہمیشہ جیتتا ہے اسے کیا کہتے ہیں چیمپئن قہرمان میگویند قہرمان ورزشکار کی ہمیشہ پیروز میشود جی آقا کدوم ورزش بیشتر دوست دارید من اسب سواری یا پیاده روی اسب سواری و پیاده روی بیشتر دوست دارم آقای زامین سلام خوب هستی شما وعلیکم السلام عصر شما بخیر عصر شما هم بخیر شما کدوم ورزش بیشتر دوست دارید من والیبال بیشتر دوست دارم آیا شما هر روز ورزش میکنید بله من هر روز ورزش میکنم پیاده روی نمیکنی شما بله آقا من شما پیاده هر روز چند کیلومتر پیاده روی میکنی من هر روز 1 کیلومتر پیاده یک کیلومتر پیاده میرم آیا هنگام شما بفرمایید آیا هنگام ورزش کردن از لباس ورزشی استفاده میکنی نه آقا نه بفرمایید هنگام ورزش کردن از لباس ورزشی استفاده نمیکنم خیلی خوب خب الان نگاه میکنید ما چه میخواندیم درس 20 اینجا رسیدیم کجا رسیدیم کامل کنید ما خواندیم مثلا من ورزش های بگید من ورزش های فوتبال و باسکتبال را دوست دارم مثلا ورزش های فوتبال و بله ورزشکاران معمولا با هم مسابقه میدهند مسابقه ورزشکاران معمولا یعنی عام طور پر بعضی وقت ہاں یعنی کبھی کبھار زیادہ تر عام طور زیادہ تر بیشتر وقت با هم مسابقه میدهند تو ورزشکاران در مسابقه گاهی پیروز میشوند و گاهی شکست میخورند ہر نام بول جاتا ہوں سکینے شمار آپ کال کاٹ کے دوبارہ کیجئے آپ کی اس سے آواز ٹکرا رہی شکست دیکھیں مصدر کیا ہے شکست خوردن مصدر کیا ہے شکست خوردن گائی شکست قرآن اور پیروز کے ساتھ کیا استعمال ہے مصدر کیا ہے پیروز شدن
گاہی پیروز می مصدر کیا ہے؟ مصدر ہے شدن، پیروز شدن، مضارع آئے گا پیروز شوان، پیروز می شوان، گاہی پیروز می شوان و گاہی شکست می خوران. ہستی کرنے اس فاتحه میں اضربتون صدای من میرسه؟ بله آقا. بله چرا حرف نمیزنید؟ حرف بزنید. بله از خاتون خواهر شما هم حرف بزنید. ببین حسین ورزش دو میدانی را دوست دارد. او هر روز دو ساعت در پارک هر روز دو ساعت در پارک می دود. میدود در پارک میدود میدود یعنی دوڑتا ہے. بله تحصیل فاتحه میں شما دیروز نبودی. نگاه کنید می دود. حسین ورزش دو میدانی را دوست دارد. حسین اس گیم کو پسند کرد. نه دیروز نپاری پسند جلسه گذشته شما نبودین این درس. دیروز که من نبودم. خوب او هر روز دو ساعت در پارک. چون حسین دو میدانی یعنی دو میدانی ریس. حسین ریس کو پسند کرتا ہے تو وہ ہر روز 2 ساعت در پارک می دوا دوڑتا ہے. جب رننگ کو ریس کو پسند کرتا ہے تو دوڑ کی پریکٹس کرتا ہے. دوستم با ماشین به دانشگاه نمی آید. میرا دوست گاڑی سے یونیورسٹی نہیں آتا. وہ ہر روز از خانه تا دانشگاه پیدل پیاده روی میکند. بله لطفاً جایگزین کنید. از اینجا میخوانیم. ما از اینجا میخوانیم. متوجه هستید همه شما؟ بله نگاه کنید. از اینجا میخوانیم. لطفاً جایگزین کنید. نگاه بفرمایید. لطفاً جایگزین کنید. آنها دیروز آنها دیروز فوتبال پیروز کائے کی پریکٹس کرائی ہے یہاں پر؟ مسابقے کی اور پہلے مسابقے اور مسابقے کائے کی پریکٹس کریں؟ مسابقے کی اور کامیاب اور ہارنے کی، جیتنے کی اور ہارنے کی. ظاہر سی بات ہے جب گیم ہوگا مقابلہ ہوگا تو ہار اور جیت ہی ہوگی. ہے آپ لوگ بول کیوں نہیں رہے؟ نیٹ ورک پرابلم ہے آپ لوگوں کی. نہ نیٹ ورک پرابلم نہیں ہے. اور پیروز متوجہ ہستی زہرا بلے تحصیل فاتح میں ہمیں ہستن سکینے نگاہ کنی. بلے آغا آنها دیروز فوتبال پیروز. آنها دیروز در مسابقه فوتبال آنها دیروز در مسابقے فوتبال آنها دیروز در مسابقه فوتبال پیروز شوند. پیروز می شوند. پیروز شوند. شدند. چرا شدند؟ آنها ہے اس کی. آنها پیروز ماضی ہے ماضی آنها کے ساتھ دال آتا ہے. بله شدند. چرا ماضی ہے شدند؟ شدند آئے ماضی است. چرا ماضی؟ چون دیروز چون کے دیروز میں مارنے گیا ہوا ہے نا. پیروز کل انہوں نے نگاه کنید. چرا شدند؟ چون دیروز است. چرا نون دال؟ چون آنها است. چون کے آنها انہار آنها سے نون دال اور ماضی کیوں؟ کیونکہ دیروز کی بات چل رہی ہے. پریکٹس کا ہے کہ آنها دیروز در مسابقه فوتبال پیروز شدند. متوجه شدید یا نه؟ متوجہ شدیم ہے. یہ آیا زہرا. آیا زہرا پیروز. زہرا آیا زہرا. پردہ در مسابقے پردہ تیر اندازی پیروز. بله جایگزین کنید. بفرمایید. مسابقه تیراندازی پیروز
الان بفرمایید آیا زهرا فردا تیراندازی پیروز جلدی کنید. آیا زہرا فردا در تیراندازی پیروز ہوئی شود. تیراندازی پیروز در مسابقه تیراندازی پیروز می شود. بله بفرمایید همه آیا زهرا فردا بلی فردا در مسابقه در مسابقه تیراندازی پیروز می شود. چرا می شود چون که فردا آنے والا در جمله است. پردہ ماضی فردا چرا شواند یا شوی نیست چرا شویت چون زهرا زہرا تنہا ایک ہے تھرڈ پرسن ایک ہے آیا زہرا فردا احسان الان شما ہمیں شما متوجہ میشی آیا زہرا فردا دیکھیں کوئی اور الگ سے اگر باتیں کر رہا ہے تو مائک بند کر لیں آیا زہرا فردا در مسابقه تیراندازی پیروز می شود. بله متوجه شدید یا نه؟ بله متوجه شد. بله نگاہ بفرمایید. دو مہدی پارسل مہدی پارسال در تختی مسابقه کشتی کشتی قهرمان قهرمان شدن. بله بفرمایید. مہدی پارسال پارسال در مسابقہ کشتی قہرمان نہ کشتی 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 میدونی کشتی کی بلد است ورزش کشتی یعنی چی؟ اکھاڑے میں ہوتے جاتے ہیں. حضراتون شما اینجا نیستی میدونم چرا صحبت نه حرف من نمیزنی هستم. پس چرا حرف نمیزنی صدای شما همه میرسه صدای شما نمیرسه. مهدی نگاه کنید مهدی پارسال در مسابقه کشتی قهرمان شدن. پارسال در مسابقہ قهرمان شد. چرا شد پارسال چون که پارسال پچھلے سال چرا شدی یا شدن نشد فرسٹ مقدر غائب ہے. اول شخص مفرد تھرڈ پرسن واحد ہے. خوب سے ماں ہفتے قبل ہفتے قبل والی بال ہفتہ قبل والی بال شکست بفرمائید. ماں ہفتے قبل قبل در مسابقہ مسابقہ خوردیم شکست احسنت. کنیز فاطمه الان صدای شما نرسید. کنیز فاطمه هستی کنیز فاطمه ببین نگاه کنید سب کو حاضر بھی رکھنا ہے. کنیز فاطمه صدای شما نمیرسد دوبارہ وصل کنید. میری آواز آپ کو ٹھیک آ رہی ہے؟ الان میرے سے کنیز فاطمه آپ کی آواز نہیں آ رہی کاٹ کے دوبارہ کنیکٹ کیجئے. سکینه صدای شما هم نمیرسد. آقا من خاموش هستم. من نگو خاموش هستم. خاموش فارسی میں کسے کہتے ہیں؟ آگ بجھانے کو خاموش کن. بلے لام خاموش کن. جو چیزیں کرنے کی ہوتی ہیں انہیں کہا جاتا ہے خاموش. انسان کو جسے ہم اردو میں خاموش کہتے ہیں اسے کہتے ہیں ساکت ہستم. بلے من ساکت ہستم. آپ لائٹ نہیں ہے یا آگ نہیں ہے جو آپ کو آن کیا آف کیا جائے. بلے ماں ہفتہ قبل در مسابقہ والی بال شکست خوردیم. خوردیم ہفتے قبل چلا یہ نیم چون ماں ہفتہ قبل در مسابقہ والی بال شکست خوردیم. اگر ہفتہ قبل کی جگہ ہفتہ بعد ہوگا
چه میکنیم؟ ما هفته بعد در مسابقه والیبال شکست از این جمله شما چه میفهمی؟ ما هفته بعد در مسابقه والیبال شکست میخوریم. از این جمله چه میفهمید شما؟ ہم آئندہ ہفتے والی بال کے گیم میں ہاریں گے. از این جمله شما چی میفهمی؟ شکست میخوریم. از این جمله شما چی میفهمی؟ مثلا شکست میخوریم. اس جملے سے آپ کیا سمجھ رہے ہیں؟ اس جملے سے یہ سمجھ رہے ہیں کہ ہم نے گیم فکسنگ کی ہے اور رشوت لے لی ہے جو آئندہ ہفتے کا ہارنے کے لیے پہلے ہی ریڈی ہیں. ما ہفتے بعد در مسابقہ والی بال شکست میخوریم. بھلے اس سے پتہ لگ رہا ہے کہ میچ فکس کر گیا ہے. تو یہ ہفتے بعد ہفتے قبل خوب چہار. اس واقعے میں ہم مشکل انٹرنیٹ حل شد یا نا؟ کوئی میسج دو بھائی. ہلو محسن امسال دو چرخ سواری. دو چرخ سواری امسال یعنی یہ سال سال بلے بلے محسن سواری پیروز بھی شبان. محسن امسال در مسابقہ دو چرخ سواری پیروز بھی شبان. محسن اس سال سائیکل ریس میں کامیاب ہوگا. اب سمجھ گئے نا کہ یہ پہلے یہاں اگر ہارنے کی خبر پہلے دے رہے تھے تو میچ فکسنگ تھا. یہاں جیتنے کی دے رہے ہیں تو یہاں کیوں فکس نہیں ہے؟ یہاں پہ تو کہہ سکتے ہیں جیت میں تو ہم جیتیں گے. محسن امسال در مسابقہ دو چرخ سواری پیروز بھی شواد. چرا بھی شواد سنگل ہے وہ اس وجہ سے. چون امسال نماز و محسن سوم شخص مفرد است. میدونی سوم شخص مفرد یعنی؟ آپ کو نام؟ پارسال یعنی پچھلے سال. امسال یعنی اس سال. دس ایئر اینڈ لاسٹ ایئر. نگاہ سنیے. انگلش میں کیا کہتے ہیں؟ فرسٹ پرسن, سیکنڈ پرسن, تھرڈ پرسن. اور فرسٹ پرسن بھی یا سنگل ہے یا جمع ہے. ایسے ہی سیکنڈ پرسن, تھرڈ پرسن. ہم فارسی میں کیا کہتے ہیں؟ اول شخص مفرد. اول شخص مفرد یعنی مذکر غائب اور مفرد. نا اول شخص مفرد من. بلے آگا بلے. دوم مثلا متوجہ میں شب. دوسرا ایک ویکتی. دوم شخص مفرد یعنی تو مفرد. دوم شخص مفرد تو. دوم شخص جمع. اول شخص مفرد اور اول شخص جمع. اول شخص جمع یا دوم شخص مفرد تو. دوم شخص جمع یعنی شما. سوم شخص مفرد. سوم شخص آواز آ رہی ہے آپ لوگوں کو نہیں؟ بلے آغا بلے آگا. سوم میں تیسرا شخص یعنی پرسن. تھرڈ پرسن سنگولر. سوم شخص جمع یعنی آنہا یعنی تھرڈ پرسن پلورل. یاد رہے گا. اول شخص سے مفرد, دوم شخص سے مفرد, سوم شخص سے مفرد. وہی سیلف انگلش والا ہے. خب ما اینا خواندیم. الان میدونی چه میخوانیم؟ ما اون روز چه خواندیم؟ خوردن. اردو میں کیا پڑھا تھا؟ زدن. بدن. تو خوردن ہے نا. ابھی تو خوردن ہے.
रुक तो जाए। टेलीफोन मैंने क्या था उस दिन, क्या पढ़ा था? زدان टेलीफोन, टेलीफोन, زدان زدن أتو शाने जदन, उतु जदन, زنگ زدن زن زدن حرف زدن हर हर जदन। اتک زدن آقا سود زدن یعنی सूत यानी सीटी मारना। اتک सीटी मारना मुझे तो बज भी नहीं रही तू। لبخند زدن लबखान, لبخند زدن اتک زدن लबखान जदन, उता کریم زدن किरिम, हाँ इन खेली मुहिम, بلی किरिम जदन, यही पढ़ा था हमने। جی क्या بلے बताया था इसके बारे में? ان سب کے ساتھ زدن استعمال ज़दन ہوتا के ہے साथ ये सब इस्तेमाल होते हैं। इसे कहते हैं मस्दरे मुरक्कब। مرکب क्या बताया था? मस्दरे बसीत, मस्दरे जहरा। مرکب तवज्जो शुमा ना बूदी, तवज्जो कुनी من هستم बोले ना, उनरूद ना बूदी। उस दिन नहीं थे आप लोग जब ये दर्स था। जदन के साथ देखिए, खाली जदन अगर हो तो क्या मतलब है इसका? जदन के माना مارنا मारना। مرنا जदन यानी मारना। इसे कहते हैं मस्दर बसीत है ये। लेकिन कभी एक होता है मस्दर मुरक्कब, जैसे किरिम जदन, जंग जदन, टेलीफोन जदन, बस जदन, उतु जदन, शान जदन। तो इसे कहते हैं मस्दर मुरक्कब। तो मस्दर मुरक्कब किसे कहते हैं? जो कम से कम दो या कुछ कलमों से मिलकर बनता है मस्दर। टेलीफोन जदन कॉल करना, जंग जदन दरवाजा खटखटाना, बैल बजाना, दस जदन ताली बजाना, उतु कर जदन प्रेस करना, शान जदन कंगा करना, हर जदन बातें करना, सूद जदन सीटी मारना, सीटी बजाना, लबखान जदन मुस्कुराना, कुताब जदन लतियाना, जुतियाना, मारना, किरिम जदन क्रीम पोतना। मसलन देखिए अलग अलग माना दिए नहीं दिए। जदन के माना अगर अकेला हो तो मारना है, लेकिन जब अलग अलग इस्तेमाल हो तो उसके अलग अलग माना होते हैं। ये हमने पढ़ा था। पढ़ा ये था कि मस्दर मुफरद और मस्दर मुरक्कब पढ़ा था। मस्दर मुफरद, हेलो, بلے मस्दर मुफरद, मस्दर मुरक्कब। कौन सा होता है मस्दर मुरक्कब? जो कम से कम दो कलमों से मिलकर बनता है। और उसके अलग अलग। आज जो है वो क्या है? आज है खुर्दन। खुर्दन बताएंगे खुर्दन एक मस्दर मुरक्कब, क्योंकि मैंने बताया था खाली जदन के साथ ही नहीं, बहुत से मस्दर होते हैं जो मुरक्कब होते हैं। जैसे कशीदन के माना अगर आप अकेले देख रहे हो क्या है? कशीदन ہوا यानी کھینچنا खींचना लेकिन सिगार कशीदन यानी सिगरेट पीना। सिगार कशीदन, जहमत कशीदन, जहमत कशीदन यानी پریشانی اٹھانا जहमत, वहां पर जहमत का उठाना, परेशान, मेहनत करना और बहुत से वर्ड कशीदन के साथ आते हैं। ऐसे ही आज 19वीं मस्दर मुरक्कब में से एक मस्दर आज बताएंगे खुर्दन। खुर्दन के माना अगर अकेला हो, मुफरद हो तो मस्दर के माना खुर्दन यानी खाना। लेकिन एक मस्दर मुरक्कब भी आता है खुर्दन, जो अलग अलग चीजों के साथ यूज होता है। जैसे शिकस्त खुर्दन सुरमा खुर्दन। सुरमा ना, सुरमा मत खा लेना, वरना सुरमा। बरेली वाले अपने सुरमे की कीमत बढ़ा देंगे कि अभी तक तो हमारा सुरमा लगाने के काम आता, अब खाया भी जाने लगा, इसलिए कीमत बढ़ा दो। नहीं, सुरमा ना भी, शर्मा, शिकार खुर्दन, शर्मा भले शर्मा शर्मा खुर्दन, भले कसम कसम खुर्दन। कसम यानी फारसी में कसम क्या बोलते? वही कसम खुर्दन यानी कसम खाना, हम जिसे कहते हैं कसम खा लूंगा मैं। एक आता है सुर खुर्दन, सुर यानी खुर्दन यानी फिसलना। भले गोल खुर्दन गोल खुर्दन, गोल खुर्दन, गोल जानते हैं? गोल आपने कभी फुटबॉल नहीं गोल देखा? करना, एक खिलाड़ी गोल को करना। हाँ, जब एक टीम का एक खिलाड़ी गोल मारना गोल मार देता है, गोल गोल खुर्दन मार नहीं तो गोल जो मारता है गोल जद। एक आदमी ने गोल मार दिया, गोल जद, लेकिन जो दूसरी वाली टीम है गोल खुर्द, गोल
خرد اور ایک سب سے اہم ہے کتا خرد یعنی مار کھانا. مار کھانا. ایک ہوتا ہے کتا دیکھیں کتا زدن یعنی مارنا مارنا. یہ کام امی کا ہے کتا زدن. ہمارا کام کیا ہے کتا خوردن. والے ہو ٹھیک ہے چیئے اور کچھ زمین خوردن زمین گر جانا. گرنا زمین پہ گر جانا زمین خوردن. یہ سب کیا کہلائیں گے سرما خوردن ایک الگ مصدر ہے زمین خوردن ایک الگ مصدر ہے کتا خوردن ایک الگ مصدر ہے گول خوردن ایک الگ مصدر ہے سر خوردن ایک الگ مصدر قسم خوردن شکست کو. یہ الگ الگ مصدر ہے جو کہ خوردن کے ساتھ مرکب ہیں یا یہ کہیے کہ مصدر خوردن ان کے ساتھ مرکب ہو کے مصدر آیا ہے اسے کہتے ہیں مصدر مرکب. خوردن کے معنی کھانے کے تھے لیکن جب وہ مصدر مرکب کی صورت میں یوز ہوتا ہے تو الگ الگ معنی میں یوز ہوتا ہے جیسے غذا خوردن قسم خوردن سر خوردن گل خوردن کتا خوردن زمین خوردن سرما خوردن شکست خوردن زمین پر گر جانا یعنی زمین پر گر جانا. سر خوردن کیلے کے چکل پہ پیر پڑ گیا پھسل گیا سر خورد. سلپ کر گیا کہتے ہیں نا سلپ کر گیا سلپ کرنے کو کہتے ہیں سلپ. سمجھ میں آیا یا نہیں؟ جی آغا گل کا بتا دیجئے گل خوردن کا. آپ کبھی فٹ بال کا گیم نہیں دیکھا آپ نے فٹ بال میچ نہیں دیکھا آپ نے؟ جی آغا دیکھا ہے. تو آپ نے دیکھا ہوگا ایک جال ہوتا ہے اس پہ ایک آدمی کھڑا رہتا ہے وہ بال کو اس کے اندر جانے سے روکتا ہے. اچھا تو اگر کسی نے لات مار کے اس گیند کو اس کے اندر پہنچا دیا تو جس نے مارا اس نے گول مار دیا تو وہ ٹیم کا ایک گول ہو گیا. فاؤل ہو گیا آغا فاؤل ہو گیا یعنی فاؤل ہو گیا. نہیں فاؤل الگ چیز ہے. اس جال کے اندر گیند کو پہنچ جانا کہلاتا ہے گول خوردن. دیکھنے کا کو نہیں آپ کبھی فٹ بال گراؤنڈ میں دیکھیں گے تو فٹ بال میچ تو اس میں ہوتا ہے یہ ایک جال ہوتا ہے اسے کہتے ہیں کیپر گول کیپر بولتے ہیں اس کو گول کیپر. کہاں ہے گول کیپر فٹ بال ہے کہیں فٹ بال گراؤنڈ لو یا تو دکھائی نہ دے رکھا فٹ بال کہیں دے رکھا ہے آغا اس میں شاید نہیں ہے. فٹ بال نہیں دیا اس میں نہیں ہے اس میں. حالانکہ یہ کھیل رہے ہیں دیکھیں فٹ بال ہی کھیل رہے ہیں یہ. اب اگر اس میں سے ایک نے دیکھیے ایک ایسے ہوتا ہے یہاں پہ ہوتا ہے جال ایک گراؤنڈ کے اس طرف ہوتا ہے ادھر والی ٹیم کا گول یہ ہوتا ہے جن کا کھلاڑی یہاں روکتا ہے اسے باقی اس کو یہاں ڈالنے کی کوشش کرتے ہیں اور ادھر والی ٹیم والے ادھر والا روکتا ہے اور ادھر ڈالنے کی کوشش کرتے ہیں. اگر ادھر والے نے ادھر مار دیا اس کے جال میں تو یہ والی ٹیم گول زد یہ والی ٹیم گول خورد. سمجھ میں آیا ہے کچھ یا نہیں؟ نگاہ کنید جی آ گیا والے نگاہ کنید خوب نگاہ کنید جائے گزین کنید آنہا دیروز فٹ بال پیروز. پریکٹس کا ہے کہ مسابقے کی گیم کی مسابقے کی پریکٹس کرائی ہے اور آپ جانتے ہیں جب مسابقہ ہوتا ہے تو یا ہار ہوتی ہے یا جیت ہوتی ہے. آنہا دیروز در مسابقه فوتبال پیروز شدند. کیوں شدند؟ نون دال چون آنها است. بله چرا ماضی چون دیروز ماضی است. بله شماره ایک بفرمائید ہمیں بفرمائید اگر ہم نے پڑھی لیا تو سب بولیں. آیا زہرا پردہ نگاہ کنید جائے گزین کنید آیا زہرا پردہ در مسابقه شباد. دو مہدی پارسال در مسابقه در مسابقه کی کشتی قہرمان شد. کیوں ماضی فعل لائے؟ کیونکہ 5 سال گزرا ہوا ہے. ما ہفتہ خوردیم ہفتہ کیونکہ گزرا ہوا ہے.
محسن مسلدر کو مسلدر مسابق پیروز پیروز مشاور بله پیروز می شود. بله آقا نگاه کنید پیروز مصدر مشاور مرکب نگاه کن خوردن یہاں نقطے یعنی یہاں پر ایک کوئی چیز اس کے ساتھ مل کے خوردن مصدر مرکب استعمال ہوتا ہے. نگاہ کنید یہاں کیا ہے اصل خوردن کے معنی کھانا کھانا خوردن آب خوردن بستنی خوردن ٹھیک ہے کھانے پینے کی چیز. لیکن جب یہ مرکب استعمال ہوتا ہے تو نگاہ کنید خوردن سرما خوردن یعنی کولڈ ہو جانا سردی لگ جانا. قسم خوردن نگاہ کنید قسم میخوره میں فلا ابن فلا گیتا پر ہاتھ رکھ کر قسم کھاتا ہوں جو کچھ کہوں گا جھوٹ کہوں گا مثلا یا سچ کہوں گا. ٹھیک ہے قسم خوردن قسم خوردن. سر خوردن دیکھ لیے اس لیے کیلے کا چکل بنا دیا تاکہ پتہ لگ سکے آپ کو سلپ کر گیا. سر خوردن کہتے ہیں اس کو. گول خوردن دیکھیں انہوں نے لات ماری یہ گئی بال اڑتی بھی اور یہ جال کے اندر تو سامنے والی ٹیم گول خورد کتا خورد بے نگاہ کنید پڑ گیا منہ پہ بلے کتا خوردن. بلے زمین خوردن دیکھیں زینے پہ سے اتر رہا تھا بیچارہ گر گیا زمین پہ گرا. شکست خوردن یعنی ہار گیا. یہ ہار گیا یہ پیروز ہو گیا. تو یہ مصدر کیا کہلاتا ہے مصدر مرکب مصدر مرکب خوردن مصدر مرکب کی پریکٹس کرائیے. یہ کی اعلان کنیز فاطمہ بے فرمائے لطفاً بے خانی شمارے 1. بسم اللہ الرحمن الرحیم. ما ہر روز سے بار غذا میخوریم ہم لوگ ہر دن بھر میں 3 بار کھانا کھاتے ہیں روزانہ. صبحانے نہار اور شام. ڈنر نہار بریک فاسٹ لنچ اور ڈنر. بلے 2 شمارے 2 عذرا بطول شما بخانی. بله آقا نادر پارسال در مسابقه پینگ پونگ از حسن شکست خورد. نادر خورد پارسال خورد. نادر نے لاسٹ ایئر ٹیبل ٹینس میں حسن سے ٹیبل ٹینس گیم میں حسن سے ہارا. شکست کھائی یعنی ہار گیا. سے خاتون خواہر سے شمارے سے شما بخانی. بسم اللہ الرحمن الرحیم. بچیا در ہوائی و رفی بازی کردند و سرما خورند نا دیگه سرما و سرما خوردند. بچے ہاں در ہوائی و رفی بازی کردند ٹھنڈی ہوا میں کھیلے برفباری میں ہوائے برفی برف برستے وقت بچوں نے برفباری میں کھیلا اور وہ ان کو سردی ہو گئی کولڈ ہو گیا. بلے شمارے 4 تحسین فاطمہ. ہادی در دادگاہ به قاضی گفت. ہادی نے کورٹ میں جج سے کہا من قسم میخورم میں قسم کھاتا ہوں کہ از صادق پولی نہ گرفتم. میں قسم کھاتا ہوں کہ صادق سے پیسے نہیں. پول یعنی پیسے یہاں ہے پولی یعنی میرے پیسے. یا کی کچھ قسمیں بتائی تھیں میں نے کوئی پیسہ نہیں لیا. باتیں وہاں عربی نہیں ہے. یا متکلم پول یعنی پیسے پولی میرے پیسے. یا متکلم عربی میں ہوتی ہے. یا کی ایک قسم کی یا نکرا ہے کوئی پیسہ پول یعنی پیسہ. میں نے کوئی پیسہ نہیں لیا. پیسہ نہیں لیا. من قسم میخورم میں قسم کھاتا ہوں کہ صادق پولی نہ گرفتہ. میں قسم کھاتا ہوں میں نے صادق سے کوئی پیسہ نہیں لیا. یہ یا نکرا ہے. یا متکلم فارسی میں نہیں ہوتی. یہ غلام غلامی کتاب کتابی عربی میں ہوتی ہے. بلی خوب نہ انجنا گیر ہادی در دادگاہ بے قاضی گفت. ہادی نے کورٹ میں جج سے کہا بلے ان گفت من قسم میخورم میں قسم کھاتا ہوں کہ صادق پولی نہ گرفتہ. میں نے صادق سے کوئی پیسہ نہیں لیا. کوئی پیسہ بھی کہہ سکتے ہیں. اور اگر یا نکرا کے بجائے آپ یا وحدت لیں تو کیا معنی ہوں گے؟ ایک پیسہ نہیں لیا. شمارے 5 ذہین فاطمہ خواہر شما بخانی.
بسم اللہ الرحمن الرحیم مریم ہنگامے دیدن زمین نہ خورد دیگه و دست دیدن، نہ ہنگامه دیدن، بلی دیدن نہیں ہے، مریم آپ ہنگام دیکھیے. مریم ہنگامے دیدن نہ زمین نہ خورد نہیں فاطمہ صاحب، دیدن اور دویدن میں کوئی فرق نہیں دکھا آپ کو. دیدن ایسے لکھا جاتا ہے، تبھی تو کہہ رہا ہوں میں بے نگاہ کو نہیں، بے بھی نہیں. یہ دیدن ایسے لکھا جاتا ہے، یہ ایسے لکھا ہوا ہے. ہوئی داوی داوی نوید داوی دویدن دوڑنا. مریم دوڑا ایسا اس ہنگامے دن نہیں ہے، دوید زمین دویدن. خورد ابھی ایک منٹ ابھی لکھ لیجئے، اگر اس دن نہ لکھا ہو کسی نے. می دوا دوڑتا ہے، مصدر کیا ہے؟ دویدن. ایسے لکھا جائے گا، دا لکھ لیجئے ابھی کاپی پہ. داوی دن دویدن وہ بھی لکھ لیجئے پروناؤنسیشن. دویدن تلفظ بھی. بلی دیدن میں دیدن میں واو نہیں ہوتی ہے، وہ دوید دیدن ہو. داویدن مریم ہنگامے دویدن بلے بخانی. مریم کو مریم ہنگامے دویدن زمین خود و دست و پایش زخمی شد. مریم جب دوڑنے گئی تو نہیں، گر جب پڑی کہاں اور گئی، کہاں گئی، کہاں لکھا ہوا ہے رب سے مانا ہنگامے ہے نا کہیں. دویدن دوڑتے وقت مریم نہیں دوڑتے فاطمہ وقت صاحب، گر ہاں ہنگامے مر- دویدن دوڑتے وقت مریم دوڑتے وقت گر پڑی زمین پر گر گئی، وہ دست پائے زخمی شد. اور اس کے ہاتھوں اور پیر زخمی ہو گئے. بھلے میں بار بار سب سے یاد دہانی کراتا ہوں، جب ترجمہ کرو تو لفظ دیکھو کیا ہے. کیا اس لفظ کا ترجمہ کر رہے ہیں یا ہم الگ سے کر رہے ہیں؟ آپ نے جیسا ابھی کیا، مریم جب دوڑنے جاتی ہے، رفتن کہاں ہے؟ نہیں ہے. ہنگامے لیکن جو نہیں ہے اس کا دوڑتے وقت مریم ہنگامے دویدن دوڑتے وقت، مریم دوڑتے زمین وقت پر زمین پر گر گئی، وہ دست پایش اور اس کے ہاتھ پیر زخمی ہو گئے. زخمی ہو گئے. بھلے خوب. زہرا شما بخانی شمارے شیش. جمشید دیروز 100 نفر دعویٰ کرد جمشید نے کل 3 لوگوں کو چیلنج کیا نہ دیگه سے نفر دعویٰ کر جھگڑا کیا. دعویٰ کردن ہے لڑنا، جھگڑنا، جھگڑا لڑنا. دیکھیے دعویٰ کردن، دیکھیے ہو گئی، دونوں میں لڑ دکھ رہی ہے فوٹو. بلے یہ لڑ رہے ہیں دونوں. دعویٰ کردن کے معنی ہے لڑنا، جھگڑنا. جمشید جھگڑا کیا دیروز با سے نفر دعویٰ کر. دعویٰ کر وعظ آنها دعویٰ کیا کتب نہیں، خورد جھگڑا کیا. جمشید نے کل جھگڑا 3 لوگوں سے 3 جھگڑا لوگوں کیا. سے جھگڑا کیا عقل سے پیدل یہ نہیں وعظ سوچتا 3 آنها لوگوں سے کتب جھگڑ کے کیا خورد انعام ملے گا. یہ ملے گا وازانہ کتا خورد، پٹ کے کتب آیا خورد اور ان سے ان پنج کھایا پنج کھایا. بھلے زامین شما بے خانی شمارے ہاتھ. بلے دیروز ماشینم روئے برف سرخورد یعنی مانا سرخ کنی کل دیروز میری ماشینم. کل میری کار برف پر پھسل گئی. بھلے و با یک ماشین دیگر ماشین دیگر، تصادف کرد. ماشین دیگر. ماشین دیگر تصادف کرد اور دوسری گاڑی نے اس کا درست ہے. ایکسیڈنٹ کر دیا. با یک ماشین دیگر، ایک اور دوسری ایک گاڑی گاڑی نے سے تصادف کرد، ایکسیڈنٹ کر دیا. دیروز ماشینم روئے بار سرخورد کل میری گاڑی برف پر پھسل گئی. و با یک ماشین دیگر، ایک دوسری گاڑی سے ٹکرا گئی، یعنی ایکسیڈنٹ ہوا. سکینے لطفاً کامل کنید شمارے 1. ماں در مسابقه والی بال شکست خوردیم. بھلے چون خوردیم ہے اس لیے شکست ہو سکتا ہے، پیروز نہیں ہو سکتا. کیوں؟ کیونکہ پیروز کیونکہ کے فیروز ساتھ شدن ساتھ آتا. سواد آتا ہے شدن. بھلے ماں در مسابقے والی بات شکست خوردیم. 2 کنیز فاطمے. فرزند فرزند کوچکم فرزندے ہنگامے کوچکم، فرزندے کوچکم. کوچکم ہنگامے ہنگامے 2 چرخے دو چرخ سواری سواری. سواری ہاں زمین. شک ہاں زمین خورد بلے زمین خورد او و گریے کر. گرے کرد. یعنی میرا بیٹا فرزند نہ کہیں میرا بیٹا، فرزندم تھوڑی ہے یہاں، فرزند کوچکم ہے. فرزند چھوٹا. میرا چھوٹا چھوٹا بیٹا. میرا چھوٹا بیٹا سائیکل اس کا مطلب ایک آدمی، کئی بچے ہیں آپ کے. بھلے فرزند کوچکم میرا چھوٹا بیٹا. بھلے فرزند کوچکم میرا چھوٹا بیٹا ہنگامی 2 بیٹا چرخ سواری، یعنی وہ سائیکل چلا سواری سائیکل کر رہا سواری تھا کرتے بعد زمین پہ گر گیا. وہ گر گیا
اور رونے لگا. وگریہ کا جنہیں رویا. سے اضربت الشما بخانید کامل کنید. شہر بانو قبل بھلے ایک منٹ کس کے یہاں پہ وہ ہو رہا ہے؟ حضرت خاتون خار آپ اپنا مائک بند کر لیجیے. آپ کہاں ڈسٹربیشن ہے؟ الان اضربت الشما شمارے سے کامل کنید. شهر بانو از 2 روز قبل سرما خورد و سرفیت صبح میکند. جہاں پہ خورد کیوں خورد کے پیچھے پڑی ہیں بھائی؟ دیروز ہے 2 روز قبل ہے. ببخشید آقا خورد لکھ لیجئے ابھی سے. ابھی لوگ ابھی غلطی آپ نے کئی بار کی تو آپ سب لکھ لیجئے. لکھیے جلدی سے. مصدر کیا ہے؟ خوردان. ماضی کیا ہے؟ نون گرا کے خورد. لکھیے ماضی خورد. خیر واو رے بھی ساکن دال خورد. مضارع کیا ہے؟ خوراد خے پیش خوب رے رے دال زبر رد خوراد. لکھا ماضی ہے خورد. خوردن سے نون گرا کے خورد ماضی ہے. خوراد مستقبل مضارع ہے یاد رکھنا آپ سے. اور 2 روز قبل ماضی ہے لہذا خورد. بفرمائید شمارے سے. بلے آقا. شهر بانو از 2 روز قبل سرمه خورد و سرفه. اس میں کہاں پہ میم ہے جو آپ سر میں کہہ رہی ہیں؟ الف ہے وہاں. سرما خورد و سرفه و عطفه میکند. شهر بانو 2 روز قبل سرما خورد و سرفه و عطفه میکند. مانا کنید. بله بفرمایید مانا کنید. صدای شما نمیرسد. مشکل اینترنتی داری حتما. ہلو آپ سب کو آ رہی ہے؟ مجھے ہی نہیں آ رہی ہے. آواز آ رہی ہے. صدای اضربت الحماس نہ دوباره وصل کنید. شما مشکل اینترنتی داری. شماره 4 عذرا خاتون خواهر شما کامل کنید. بے خاطر خیس بودن زمین. دیکھیے مضاف الیہ صفت موصوف. مجھے افسوس ہے کہ میں اتنا محنت کرا کے بھی آپ لوگوں کو نہیں سمجھا سکا کہ صفت موصوف مضاف الیہ کیسے آپ لوگوں کو سمجھاؤں میں کہ جو آپ صحیح پڑھ سکیں. وہ پریکٹس سے ہوگا اور آپ کرتے نہیں ہیں. بے خاطر خیز بودن زمین کے گیلا ہونے کی وجہ سے. زمین کے کاکی کی آواز آ رہی ہے. خیز بودن زمین سر خوردم یعنی پیر پھسل گئے. مانا ازنجا بے خاطر خیز بودن زمین سر خوردم گیلا ہونے کی وجہ سے پھسل گیا. میں پھسل گیا. زمین کی گیلا ہونے کی وجہ سے میں پھسل گیا. و دوستم زخمی شد. نہ دوستم میں گیا ہوں تو میرا دوست کیوں زخمی ہوگا؟ دستم میرے ہاتھ زخمی ہوئے. بلے دستم میرا ہاتھ زخمی ہو گیا. تحصیل فاطمہ شمارے 5 شما بخانید کامل کنید. بلی آنها به سبب شکستن ظرفها از مادر شان کتک خوردن. یعنی وہ سب برتن ٹوٹنے کی وجہ سے. شکستن ٹوٹنا. شکستن ظرفہ برتنوں کے ٹوٹنے کی وجہ سے از مادر شان اپنی ممیوں سے مار کھائی. ان سب نے یعنی وہ سب نے برتن ٹوٹنے کی وجہ سے اپنی ممی سے مار کھائی. بھلے پہلے کو متوجہ شدید ہمیں یہ شما یا نہ؟ بلے بس یہ اور پڑھتے ہیں بات کو تمام کرتے ہیں پھر ایک الگ بات شروع ہوگی. با تصویر ہے زیر جملے بے سازی. نیچے کی تصویر کو دیکھ کے آپ جملہ بنائیے. احمد راہ میرا راستہ چل رہا تھا. ایشان سر خورد وہ پھسل گیا. وہ بے زمین خورد اور زمین پر گر گیا. زمین سے گر گیا. من بخاطر ہوائے بارانی سرما خوردم. یا ٹیم مثلا احمد یا ٹیم کا نام لیجیے. ٹیم فلاں مثلا ٹیم ہند یا ٹیم پاکستان آج
تی میں ہندوستان گول خور سے گول خور 3 گول کھائے. یہ دیکھیے اتنے لات ماری یہ بیچارہ روکتا رہ گیا چلے گئے اندر. بھلے احمد در دادگاہ بے قاضی گفت من قسم می خورم من دزدی نہ کردم من دزدی نہ کردم میں نے چوری نہیں کی ہے. نہیں کی ہے. شکستن یا کے معنی ٹوٹنا. دیکھیے جالا ٹوٹ رہا ہے یہاں پر, یہاں گاڑی کا شیشہ ٹوٹ رہا ہے. توجہ ہستی یا نا لے آکا بھلے دعویٰ کردن مصدر ہے نہیں جھگڑا کرنا. بخانی ہمیں حرف پہ چنی دعویٰ کردم دعویٰ دعویٰ کردن کردن دعویٰ کردی دعویٰ کردی دعویٰ کردی دعویٰ کردی دعویٰ کردن. بھلے شکستان یعنی ٹوٹنا. شکستم شکستم شکستی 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 شکستان. بھلے دعویٰ کردن کے ساتھ آتا ہے با کیونکہ جھگڑا دو کے بیچ میں ہوتا ہے. احمد با سعید دعویٰ می کنات. بھلے احمد اور سعید لڑ رہے ہیں. احمد ظرف یا مریم ظرف رامی شکنات. را شکستن کے ساتھ بھی را آتا ہے برتنوں کو توڑتی ہے. تو انشاءاللہ فردہ ان می خانی فعل ہا و حرف اضافے. فعل اور اس کے ساتھ کون سا حرف اضافہ استعمال ہوگا وہ بتائیں گے. کہاں پہ از آئے گا, کہاں پہ بے آئے گا, کہاں با. یعنی اس کا کوئی قاعدہ قانون نہیں ہے لیکن عموماً والی بات بتائیں گے. وصلی اللہ علی محمد و آلہ الطاہرین. اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجہ.